مرياسين هتي آرسي ڪرڻ به ڀاء وڏي مصيبت آ، وڏي وڏي مصيبت آ سائين. تو مان زاري جلدي ڪري وٺان. هي ڄاڻ واري اسان آيو نڀاڳو ٺٺين ڪو نه گهر اٿس نه گهاٽ اٿس نڌڻ ڪو اچي اسان جي گهاٽي ۾ لڳندو. بس ڀاء ڇا ڪيون، جلدي ڪري وٺان. ڄاڻ آيو پٽيل ۽ هي وري مٽي به کٽي ئي ڪانه ٿي، لعنت پئسي. وڏو ذليل ٿيو اٿئي ڀاء، جان ڇٽي مال تان کٽايان نه. سوا گهڙي گهڙي وري اوٿر اچي ٿو، هوا وري ڪن ٿي ٿي وڃي وري. وڃان هاڻي بس گلن کي ان ڇٻر کي پاڻي ڏيان، وري ڄاڻ آوي ڀڪ وري اچي مٿي ۾ ڀتر ٿيندو. وڃانس ٿو ڏسان هن کي. ها ديدي ڀاء هتي وڏو مزو لڳو پيو آهي. موجون ته معنيٰ خاص ڪري معنيٰ موجون هونديون ٿي نه مونکي ڪم آهي ايڏو نه ڇا نه ڇو بس مان رڳو بس هتي ائين موجون ڪندو آهيان. هيٺ ڇا اٿوي هي سڄو هي بنگلو جيڪو آهي اهو ماري معني اندر ۾ ٿو رهي سمجهي ڀاء. هي رکان ڀلا موٽر آ ڏاڍو آواز ٿو ڪري ڪچهري ڪيون ڀلا وٺن ته ڪڏهن هن کي ڀلا وٺن ته ويهان. ها ٻيو ٻڌاء خير آ ڀاء خوش آهيو. کوڙ به اٿو کوڙ هي ڪم هتي معنيٰ ائين ايزي ٿي صفا ايزي چپٽن تي معنيٰ سمجهه ته ريال معنيٰ ائين ٿا اچن ڏاداري سان ٻاهر ڏاداري سان ها ايزي ٿا اچن صفا. گڏهه گاڏي تي مري اسان هتي موجود اسان ڪم ڪاري نٿا ڪيون هيڙ سن هيڙ ڪيئن هيڙ بلڊنگ ڪهڙي آهي ڏٺئي آهي ها. ها وي آء پي آ ماشاء الله وي آء پي صفا. پگهار 3000 ڀا ٽي 3000 3000. او غريب 8000 پاڪستان ۾ ته سعودي آ 3000 معنيٰ پاڪستان جا 2,20,000 ٿين غريب غريبن واري سوچ ها نه ته باقي ڇا. ها نه ته باقي ڇا فرق آ وڏو نه تون بس اڃا گهر کان نڪتو نه گڏا گاڏو هلائيندو توکي ڪهڙي خبر ته ڪيئن سسٽم. هزار 75,000. منهنجي انڊر ۾ وري تون ڪم ڪر مونکي ضرورت به آهي ملازمن جي ڀاء. اي نڀاڳو اچي ويو ڀاء مري ويا سي لعنتي رچي ويو ڀاء هڪ منٽ بيهي آيو آهيان هن سان مان ڳالهايان پوء ملون ٿا ٺيڪ آ اوڪي اوڪي مان ڳالهايان ٿو. ڏسان ته ڪم نڀاڳو ڪري ٿو ڪونه ٿو ڪري رڳو بس اهو وڏو آواز پيو اچي ٻاهر ته فون تي لڳو پيو آ ڏسان ٿو وڃي. اڙي هيڏي آ هيڏي ڇڙا. ڇا آهي ڀاء ڇا کپئي؟ هيڏي آ هيڏي. حڪم هلائڻ آيو. فون تي لڳو پيو آ ڪلاڪ ٿيو آهي چيم پاڻي هڻ هيڏو هي هي صفائي ڪئي ٿي نه ڪئي ٿي. اڙي ڀاء ڪئي ته قرآن کي مڃ ڪئي ته پيا ڇا ٿيو ٿي وري مٿي ۾ سور چڙهي اچي وئين تاري تي. ڀلا وڏي ڪاوڙ ٿو ڏين ڪم ڪيو ڪونه رڳو پريشان ڪيو هيڏي آ هيڏي هيڏي آ. ڇوڪرا هيڏي آ. ڇا آهي ڀاء ٻڌاء ڪم ٿو ڪيان ڏسي ڪونه ٿو. هي پاڻي ايندو ئي وڻن کي. ڏنو اٿم وڻن کي پاڻي ۽ صفائي ڪئي اٿم ڇٻر کي پاڻي تون ڇا لاء آيو آهين ٻڌاء. هيڏي ته اچ نه هيڏي آ ٿورو هيڏي آ. ننڊ ڦٽائڻ آيو آهين واري ها. ننڊ هن مهل ڏسان ته مان ڪم ڪيو اٿئي نه ڪيو اٿئي محنت ڪرين ٿو نٿو ڪرين مان ته پهريون ڪراس ڪيو ته فون تي لڳو پيو آهين الائي ڪنهن سان پيڪيج. هو گهر نه ڳالهايان ها نه. ڇوڪري جو آواز هو ڇوڪري جو. ڇوڪري جو تو ڪيئن ٻڌو ڇوڪري جو؟ ها هاڻي صفائي ڪريان هاڻي ٻڌاء ڇا کپي توکي؟ ويهه سائي پٽ. او چپ ڪر تون ٻڌاء هاڻي ڇا کپي توکي؟ پوء توکي ڪهڙي تڪليف آهي ٻڌاء؟ نه چئين پيو ته مان گهر پيو ڳالهايان اهو ڇوڪري جو آواز پيو اچي يارن سان ڳالهائيندو. منهنجي مرضي آهي ڇوڪري سان ڳالهايان ڇوڪرين سان ڳالهايان تنهنجو ڪم آهي. برگر ڇوڪرا ٿي نه چوڻ تي وڃي نه بس پيڪي جو لڳو پيو آهيان. تون منهنجي رڳو جان تون ڇڏ باقي مان دنيا ۾ مان نه هتي مان ڄمي مان ڦاٿو آهيان. هڪڙي زبال ۾ ڦٽي ڪجانء. او هو پيو ٿي لاڙ ٿي رهو پيو ٿي زبال ڊٻي ان ۾ ڇو نٿو اڇلائين تون هي به هي به توکي نٿو کڄي ها نه هاڻي مان صفائي ڪئي اٿم. توکي کڻڻ ۾ ڇا آهي ڀلا مري پوندين هن ۾. اهڙو هي سوٽو ۽ ٺوڪيندو ۽ نرڙا ويا ڪنا ويا باگڙي. مڻ وزن آ. مڻ وزن آ توکي ٻرو پيو چڙهي اتي. مان ڏسان ٿو تون ڪيتري محنت ٿو ڪرين. محنت ٿو ڪرين. محنتي آهين نه هيڏو هٽو ڪٽو. ننڌڻ ڪا پيا ننڌڻ ڪا ڪاٿو توکي پيا ڇوڙي ڇڏيو اٿم ڳچي اسان ۾ لڳو آهيان. هيڏو هٽو ڪٽو آ مان ڏسان ته محنت ڪرين ٿو ڪونه ڪم ته آهي ته ڪونه پر هي چوت ڪري ويٺو آهين ارپن کي. خدا جو قسم منهنجي معنيٰ نه رت معنيٰ اڌ ڪلو ڏيڍ ڪلو روز تون ٿو ساڙين تنهنجي سر مان چوانء ٿو. وڏو ڪنو آ وڏو ڪنو آ الله جي قسم. سعودي کي چئي بيستو ڪرائيندومانء. ڪم ڪرين ڪونه ٿو. هي سڄو هي پريون ڏس. هي صاف صفائي ڪئي. هاڻي ڪئي اٿم صفائي هاڻي ڪئي اٿم. هيء تو اڇلائي آ نه هيء ڏس هيء هيء ڪنهن اڇلائي کڻ. پوء هيء هن کي پريون ڦٽي ڪندي ڪو مڻ وڌو اٿو. بکيا. هي پريون صفائي اها به ڪليئر ناهي. هيء فراشي جيڪي آ اها ٽيون ڏينهن آ مان ڏسي آهيان ته اتي ئي پئي آ. اڙي ابا مان صاف ڪيو اٿم. مان اڳي ئي پريشان آهيان. هوڏي ڳوٺ ڏو فون ڪئي اٿم پئسا موڪلي. ابا نه اچ نه هيڏي. نه اچ تون توکي ڀلا تڪليف ڪهڙي آ مان ٻڌاء سائين. مان اهو ارڪو ڏسي ٿو ڪم ڏسي ٿو ڪليئر آ ناهي. مولا جو قسم آ نه معنيٰ اسان کي تون ڀاڳيلو ڪندين هي سوٽي جيڪا آهي نه سڄي پٺي تي ڀنو سائين مان خدا جو چوان قسم آ. تون همت نڪر ته بس مان ٻي ويزا وٺان روزي کاڌ علاج ڪن جي هيڏو هٽو کٽو آ پيا. ڇا حرام ٿو کاوان باقي. ٻيو حرام نٿو کائين ٻيو ڇا. جو حلال ڪري کاء هيڏي هيڏي باڊي پئي مانجي باڊي هجي ته مان هڪ ڏينهن ۾ بلڊنگ ڊاهي وڃان. اڙي تون نڀاڳو آ ٺٺي کي بيان ملدي ڪجهه ڪوئي ٿي ملدي وري ڪي نوال ته ڪري وٺ. مان کي ان سعودي چيو ته ڏسي اچ ته. آئو مان ڪيو آ ڪم ڪيو آ آيو پاڻ ته مطمئن ٿي ويندو مون ڏانهن ته هل. مان لازم چئي هن ته مان به ته مزدور آ نه تو جهڙو. مزدور آ تون اهڙي لئي ٿو ڪرين پوء ته تاڻي هتي مان مزدور آهيان منهنجي حالت. مان مزدور آهيان پر توکي ڏسان تون حرام ٿو ڪرين سمجهه ٿو. اڙي ڀاء وڃ هاڻي وڃ حلال کان. بالله مان وڃي ڪفيل کي چئي چوندومانء سائين معافي شڪر عقل حرام بالله مان وڃي چئي بيستو ڪرائيندومانء چوانء ٿو. اڙي هل نڪر اتان نڪر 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 نپاڳا ويا پاڙ نه پٽيا نه.